قبلہ محمود فردوسی بیاق پو، مِسنِنگ پو نہ زیربی زیرشیس نہ چمجوق پو یدانگ گنگمہ ہرتخفا یود چُوک۔ وانا گُل فردوس نہ گیامبو یدانگ عشق پو چی زیر جو انگسی جو؟ نوائے فردوس۔ نوائے فردوس جو۔ دوسے ن٘ینگ غزیر جو، دی گشا شوقبو چی کھیونگسے جو۔ اے اونگمی شوقبو جو انشاءاللہ قصیدوں ترجمہ نہ تفسیر یود اِن جو، بہترین کُنی جو۔ وانا دو یود کسل کُن دی شوقبو نو گشا گشا فنون جو، وانا یری فیاق پو سی جو، یا گشا شوقبو نہ جو، یری گشا سمجھوق کُنی نہ جو۔ سنا بی ہن کُن یری نہ ژھتی لوکسینو یانگ چی کسل بیون چِک تھون چُوک جو۔ معافی جو، شکریہ۔ ن٘ی نو کڑے چِک ن٘ا لا ضروری شیسے جو۔ جو، جو۔ ن٘تی حکیم اِن نہ، ڈاکٹر اِن نہ، گار چی شی اِن نہ جو، میونگ گوید۔ بخشش۔ تکلیف سونگسے گوید چھن۔ بخشش، بخشش۔ من سب سونگسے نہ زینا، اسے نت پو زیرمید جو۔ یا نت چی زیرید۔ او ڈاکٹر لا کھریدے جو۔ زیربا نہ دو لا الٹا دو فوق جو، دو فائدہ وا مید۔ ٹھیک۔ کہاں لا تم مخسونگ؟ مخسونگ، ڈاکٹر کی ڈاکٹر لا نت مخسونگ۔ اِن جو۔ سو مزو کھونگ شیر بالکل کلیئر کٹ کھونگ لا مخسونگ نت پو زیر جو۔ اور دینا کھونگ مِن پی من پو کھونگ گولی چِک مِن نہ چِک زو، کھونگ گولی خسُوم مِن نہ خسُوم زو۔ ون کھونگ زیرفی دے دوائی تجویز پو عمل بیا گوید۔ بخشش۔ دو عمل مہ بین نہ الٹا نقصان ہو۔ بخشش۔ یہ خدمت بخشش۔ یہ عوام عمل کی جوائن جو۔ جو، جو۔ ڈاکٹر جی یا مسو سون کھونگ زیر پو صحیح من کن بیا گو دو بی عمل بیا گو۔ جو بارے ن٘ا جے بچ جی کھائی ن٘ا زیرے جو۔ کسا جو۔ ڈاکٹر لہ سہ جو، مریض لہ سہ جو۔ جو بخشش۔ یانگ ژخمہ لہ ژانگدق ہلتانے دُوک نرے بغدی۔ واہ۔ صاف و شفاف۔ شفاف۔ یانگ ژخمہ لہ ژانگدق ہلتانے دُوک نرے بغدی، نت ژھا چی ن٘یمور سُو لہ سہ چنگ مال می گوا۔ مال می گوا۔ صاف ستھرا دُوک نا۔ بخشش۔ واہ۔ ترق ژھل بیاسے زیر یانگ ن٘یسی مہ خسنگما حکیم لہ۔ واہ۔ حکیم لہ کڑو 100% کڑا صحیح زیر بوس۔ نت مہ خسنگما زیر۔ مہ خسنگما زیر۔ ترق ژھل بیاسے زیر یانگ ن٘یسی مہ خسنگما حکیم لہ۔ سمنپون٘ی خلوص نہ اشی فی رخ پو لہ گوے اِن۔ گوے اِن۔ واہ، واہ، واہ۔ ڈاکٹر لہ کھریدے یانگ سنِنگی نت پو مہ زیرس نا۔ ڈاکٹر لہ کھریدے یانگ سنِنگی نت پو مہ زیرس نا۔ چھون زیرسپی یری نت لہ شفا مال می گوے اِن۔ واہ، واہ۔ چھون زیرسپی یری نت لہ شفا مال می گوے اِن۔ واہ۔ ڈاکٹر کُنی سی مِن فیدے سمن کُو لہ خیانت۔ ڈاکٹر کُنی سی مِن فیدے سمن کُن ہلتانے زار گوس، سمن یان٘ی پھیرل زوس نہ رگو لہ مال می کھوے اِن۔ مال می کھوے اِن، واہ، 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 بخشش جو۔ سمن یان٘ی پھیرل زوس نہ رگو لہ مال می کھوے اِن۔ ڈاکٹر سی کھہ سترونگمہ لہ زیرفو لہ خیانت۔ کھہ سترونگمہ جو۔ ڈاکٹر سی کھہ سترونگمہ لہ زیرفو لہ خیانت، بیاس نارے نہ چھدکھی کھہ تا دیو لیخمو می گوے اِن۔ لیخمو می گوے اِن، واہ جو واہ۔ صدقہ سہ فنید، نیاز نذر فیصفہ دعا سہ۔ واہ۔ یہ من کُنے یمبو صدقہ سے پن، بالکل جو۔ نیاز نذر سے پن، بخشش۔ دعا سے پن، ہاں۔ دے گنگمہ زیر نہ جو۔ فنید جو۔ صدقہ سہ فنید، نیاز نذر، فیصفہ دعا سہ۔ خرچن اشی پا سہ رنے فنکھے کھو لہ گوے اِن۔ گوے اِن، سبحان اللہ۔ خرچن اشی پا سہ رنے فنکھے کھو لہ گوے اِن۔ واہ۔ دینا جو ن٘دانگ گنگمہ اے فلو نور سے جو گنڈا نہ ینگی جنتر منتر لہ مہ کھورشِک۔ آہا، آہا۔ گنڈا نہ ینگی، گنڈا نہ ینگی جنتر منتر لہ مہ کھورشِک۔ واللہ خدا چہ بی کھون٘ی ین پتے فچوے اِن۔ واہ۔ واللہ خدا چہ بی کھون٘ی ین پتے فچوے اِن۔ یود نیکی ثواب چوق پتے خدمت خلق لہ۔ واہ، واہ، واہ۔ توجہ جو۔ یود نیکی ثواب چوق پتے خدمت خلق لہ۔ دیو تخپو می فردوسی کھرِنگ نُو سکیدے گوے اِن۔ دیو تخپو می فردوسی کھرِنگ نُو سکیدے گوے اِن۔ والسلام علیکم۔